Subscribe to our channel Sindh TV HD Drama and press the bell icon for the latest updates. مشڪرن جو، مشڪرن جو ڳوٺ ٿئي، مشڪرن جو، مشڪرن جو ڳوٺ ٿئي. ڏتل اهو اوچتو. هاڻي ته سڌو ڳالهاء، سوال ئي ٻيو هليو. ڳالهه ئي وسري ويم علي، مئا ڳالهه ئي وسري ويم علي. ڏي ته خبر چار، منهنجا منتر ئي اثر نه ٿا ڪن. اهي جيڪي مون وارا موڪل آهن، انهن ڀلا پالٽي مٽائي ڇڏي آ ڇا؟ مون کي لڳي ٿو سگهڙ تو رڪ ڀڃي آ. مئا ماريا، مون ته اڃا تائين ڪاٺي به ناهي ڀڳي. جي ڀڃان ها ته پهرين توکي ڀڃان ها نه، 7.5 خير ٿي. لڳي ٿو سگهڙ تو واري عمل جي تاريخ ايڪسپائر ٿي وئي آ. اوقات نه، هاڻي اها چلڪڻي پنهنجي زور تي وڃي وٺجانء. منهنجي تعويذن جي آسري تي نه لڳجانء. منهنجا تعويذ اثر ئي ڪونه ٿا ڪن پيا. ڀاڄائي، چلڪڻي منهنجي ٿي چڪي آهي. اسان ڏينهن ٻن ۾ شادي ڪرڻ وارا آهيون. ۽ هڪڙي ٻي ڳالهه ٻڌو، هتان کسڪو، پوليس ڇاپو هڻڻ واري اٿو. هيڏي چٻرا، ايڏي جو سوير کڻ ڄاڙي هنئي اٿئي، ها؟ سوير نه پيو ٻڌائين؟ سگهڙ، هاڻي هي ڌنڌو بند، ڀڄو ته ڀڄون. ها، ته سهي. مان ته وڃان ٿو، پر مصيبت کي ڪير اٿاري؟ صاحب، لڳي ٿو ته مستان يار آساني سان ڀڄي ويا. اڙي، مستاني ڀڄي وئي ته ڇا ٿي پيو؟ ان جي ڀيڻ سگهڙ ته هتي رهي ٿي نه، اهي ڪاڏي ويندا؟ هلو، انهن کي گرفتار ڪيون. اچو. هيٺ ته اڙي، مان انڌو مان آهيان تان، ها؟ هي جو ڏتل بيٺو آهي، بکتو آهي. صاحب، هي ڏتل نه آهي، وڻ آهي، وڻ. وڻ؟ مون کي خبر ئي مڙئي، توهان کي چيڪ پيو ڪريان. ڊراما سوپ سيريل مشڪرن جو ڳوٺ جا تمام ايپيسوڊ هاڻي ڏسو ايڇ ڊي ڪوالٽي ۾. وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama.